واجہ حمیداللہ قوم ءِ یک حقیقی راہشونے ات۔ در دومین سالگرد سیاستمدار فقید بلوچستان زنده یاد حمیدالله سردارزهی، یادبودی با حضور قشرهای مختلف مردم بلوچستان برگزار شد. واجہ سردارزہی یک رستے ما گوشیں کہ اسکولے بیتا، یک دانشگاہے بیتا، یک یونیورسٹی بیتا۔ آئی چہ ابید واجہ ہستے یک رستے یک سراجوے بیتا، واجہ ہستے شاعرے بیتا، واجہ ادیبے بیتا، واجہ پورے فیلڈ، درائیں فیلڈ ءِ توکا ہستے ماہریں چیزے بیتا۔ واجہ یک ہستے انچیں چیزے بیتا کہ آئی ءِ روگا ما نہ ایوکا ہستے مئے ہستے اے بلوچستان، بلکہ مئے بلوچستان ءَ مغربی و مشرقی بلوچستان درا ہستے دردیگ ایں۔ واجہ حمیداللہ سردارزہی یک مزنیں ہستی یے اے خطے بلوچستان ءِ، بلوچستان پاکستان ءِ واسطہ۔ حمیداللہ سردارزہی ہما غریب تریں مردمے بیتا، چونکہ ہما غریب ءِ واسطہ ہم پناہے بیتا۔ حمیداللہ ءِ واسطہ فرق نہ بیتا، یک مردمے پولدارے بیتا یا مردمے بے زرے بیتا، حمیداللہ ءَ عدالت برقرار کتا۔ در صلح و سازش ہم نمونے بیتا۔ حمیدالله سردارزهی شخصیت منحصر به فردی داشتند. یکی از برجستگی شخصیت ایشون اخلاق خوب و نیکوی ایشون بود. اگر کسی یک بار با ایشون ملاقات می‌کرد، در واقع شیفتهٔ اخلاق و رفتار خوب و نیکوی ایشون می‌شد. اے واجہ ہما ہستی بیتا، ہما شخصیت بیتا کہ آ نمیران ایں، اے جہاں ہستیں، ما گوشیں آ نمیران ایں۔ و واجہ خدمات، واجہ یک، واجہ وڑیں مردم باز مشکل ءِ سرا پیداک بیا۔ واجہ جاگہ منی ہیالا کس گپت و کت نہ کنت۔ اور واجہ ءِ بدل ہم نیست ایں۔ واجہ ہما انسان بیتا، کسان پاداں چی گرے کماشاں تک یک وڑا بیتا۔ آئی ءِ مردماں گوں گپ تران، جاگہے ءَ سولی ءَ شتا۔ منی ہیالا واجہ ہچ جاگہ ناکام نہ بیتا اور واجہ ہر کسی کرا شتا، ہرچ گپے جتگے آیاں واجہ ءِ گپ زرتا اور ما ہمے اللہ پاک ءَ گوں ہمے امید کنیں کہ واجہ ءِ بچ محمد استیں، واجہ ءِ جاگہ ءَ گپت و کت نہ کاں، بلے ما ہمے سرپد بیں کہ آ جاگہ ءَ رو سر بیت۔ مهمترین رویداد این یادبود رونمایی از کتاب سستگین استال به نویسندگی اسحاق رحیم بود. این کتاب در چهار بخش نوشتاری به زبان‌های بلوچی، فارسی، اردو و انگلیسی است که از شخصیت برجستهٔ زنده‌یاد حمیدالله سردارزهی به قلم تحلیل درآورده است.